گلیں چاروکاں، ما ادا اتکگاں آپسر ءِ پیڑیا، ادا قربانی ءِ جانور ادا کہ بہا بوگا یاں۔ بیا رونے ادا قربانی ءِ جانورانی جستا کننے عام عوام ءَ کہ ادا قیمت چیچو مہنگا ایں، چیچو سستا ایں۔ بیا رونے ادا پیڑی ءِ توکا عام عوام ءَ جست کننے کہ ادا پس ءِ قیمت ریٹ چی حساب ایں۔ وشے؟ شکر الحمدللہ۔ پس کجا پس؟ منا پس گونے لالا۔ پس گونے، پس زورگا اتکگے؟ نہ، ما زورگا اتکاں، چارگا اتکاں، منا پس گونے۔ چون تو زرتا گڑا سے نہ زرتا؟ نہ زرتا دنگا، نوکی زوری۔ نوکی چیچکا برے چکا؟ بزاں نوکی چیچکا بی نوکی۔ اے ریٹ تو چیچو ریٹ والے پس زورے؟ ما 20 ءَ، 25 ءَ، 30 ءَ، ہمے وڑے نہیں بی۔ ہاں۔ اے چکرا پس چون ایں؟ اے چکرا مہنگا تر بوتا ساری چکرا؟ یہ مہنگا بی سے چکرا نہ روگے، پس اوشتاتا۔ پس، ہاں، پس نہ روگے، نہ ہل لگے۔ نہیں، اے چکر چیا مردم مہنگا کتا زان؟ چی اردو، انگلش، اے زبان مبان سیکھ۔ شتا گا زر، بچار زر کجا شتا؟ کجا شتا؟ زر گرانے نا، سک گرانے نا۔ زر ہمیں دے انو قائد اعظم یکے جیبا آیا۔ داری کاڑے؟ مرچی پٹرول ءِ قیمت و گیلنے 800 روپیہ ایں۔ بچار، اولا پہ گیلنے 100 روپیہ نہیں، 800، 800۔ پس پٹرول نہ ورگا ایں؟ پس پٹرول نہ ورگا، تو مردم سوار ہوگا تھا پٹرول سرا۔ چچو کہ ایشی قیمت ہے؟ ایشی واجہ دے 13۔ 13؟ 1300، 1300 کلدار؟ مال پیڑی کپت ہچ نیست۔ 1300 ہے، 1300، 1300۔ 13,000، 1300 نا۔ 13,000؟ ہاؤ۔ ای گرانڈ کسی۔ گرانڈ کے چی، گرانڈ کا مال گران واجہ، مال۔ چی کجا چی اتکے گرانڈ؟ گرانڈ کجا چی اتکے؟ دشتا واجہ اتکے دشتا۔ دشتا۔ ہاؤ۔ کوام نسلی؟ اے شیعہ پٹانی نسل کنا۔ پٹانی نسل؟ ہاؤ، پٹانی نسل کنا۔ میں ملک ہے گڑے۔ پٹانی، پٹانی؟ پٹانی، پٹانی۔ پٹانی۔ ہاؤ، پشتو والی نسل ہے۔ پشتو زانے؟ ہاں؟ 38۔ 38 کوام نسلی؟ نسل نو بچا اوڑے چینیا کہ نسل بزانا۔ ہاں، چیا زانے؟ ما بہا کنگا زانی، زرا زانی، پسا زانی۔ بہا کنگا زانی، پسا زانی۔ نسل نہ زانی۔ اے نسل وجہ زانگ نہ بی۔ چون نسلی پدے بی، ٹی مبی۔ ٹی نہیں، انشاءاللہ ٹی نہ بی، تو بکشی بوری بچاری۔ سر سر مبی۔ ہاں؟ ہاں؟ مہنگا ہے؟ پس سک مہنگا ہے۔ چچو مہنگا ہے؟ پس 30، 28۔ تئی ریٹ چی کہ تو کوام ریٹ سر پس؟ ما 23، 24، 22۔ یہ چکے چی سبب، چی وجہ مہنگا ہے؟ یہ چکے آ چکے سستا ہے، یہ چکے مہنگائی وجہ، ملک مہنگائی وجہ، ظاہر ہے ڈالڈا کلو کہ 700، 800 کلدار ہے، ظاہر ہے کل مرد ہمیں وڑا پسا مہنگا کننگو۔ چچو قیمت ایشی وجہ؟ قیمت واجہ 55۔ 55,000، اے چی ایشی، اے وی آئی پی شی 55,000، مطلب قیمت چون مہنگائی چے واسطہ ہے؟ اے زن چی وچی واری نگاہ تو؟ شر پس، شر پساں واجہ وارے تک درا۔ بادام، بادام وارے تک کشمش چون مہنگا؟ وارے تک یہ وڑا پزور موارے تیڑا میں وڑا نہ ملے۔ ہاں؟ اے زبردست بجا۔ 45 ہے۔ 45,000؟ آؤ۔ ماجم مارا۔ پس گوشی من جلدی بزور ہے۔ پس گوشی من جلدی بزور ہے۔ آؤ۔ ہاں؟ آؤ۔ تو جلدی بدے ای۔ جلدی بدے، زر بدے۔ 20,000 بدے ای۔ 20 چی زانے؟ تو گوشی پس گوشی من جلدی بزور ہے، 20,000 بدے ای۔ 20,000 نہ بی۔ ہاں؟ 45 دے۔ چی گونڈو چی لوٹے؟ پسے لوٹے گا؟ یہ گونڈو رمگنا لوٹی رمگا داؤں جو۔ ہاں؟ ہاں۔ تو بارے پس چی زورتا کہ بہا کنگا چی ہے؟ ما بہا کنگا۔ تی پس وی آئی پی پس کوام ہے کہ یہ قیمت سک مہنگا ہے؟ منی سستا والا ہیں، 24، 23، من مہنگا ہے نہ گتا۔ تئی پس پدا سستا آیا۔ تو من کہ سستا اسکول زیادہ تک وانی۔ منی، ہاں، منی گونڈے زاگے اس کی۔ سرکاری اسکول وانے۔ ہاں۔ منا زر نے کہ من زاگا اچھا داخل کنی۔ اسکول۔ تو اگر آئے تی پس مہنگا کو تھا 50,000، 70,000، میں اسے سر، آپ کے مچی پرائیویٹ اسکول سے تو وانتا تھا۔ ہاں، پرائیویٹ وانتا کیا ہے، زر خرچ کو تھا، ما زر خرچ نہ کو تھا۔ کون اس کیا ہوتے؟ علاقہ کون ہے؟ منی علاقہ کولواہ والا جنگل ہے۔ کرے گونڈی اسکول تو رات کا۔ ما پدا اسکول پشتا شتگوں دیما نہ تو۔ میراج مرید دا، میراج مرید دیشی۔ اے نا، یکی ءَ مندے گے نا۔ ہاں۔ من چونا مندا نشتگاں گوکا۔ ہاں، ہاں۔ ما داتکاں پسی زیرگا نٹائے گنگوں شی شاس۔ شاس، تو چی چکا زورے؟ آوشاں 40۔ 40؟ آہو۔ ہاں، یہ پوٹو تو انو کشے کو یوٹیوب تے آئی؟ ما او ورانے کو تو پیش دارا نا۔ اگا نہ پیش دارا بلکہ یکے دوست بھی نا، او زیرتے نا۔ ہاں، نا دوست۔ یکے شپا پر چو یوٹیوب آئی؟ مانے پتا مندر ہوگی، یعنی شپا شپ درائے گی، انہیں گاڑی آئے، تو اشتاتا۔ ما باہر لائے تا، مشا پسا زیرا، مشا بٹا گوں۔ زیرا ڈائریکٹ رو مندا۔ چاتی ہے تو۔ پس کے لوگا مچی۔ ما چکر یات کگوں۔ کہ تو پس ما زرتا؟ پاس منا زرتا، نوکے پاسے شوازاں۔ پس لوگا موچی انت۔ لوگا موچی، لوگا شنکاں۔ ایدیا زورگا۔ ایدیا زورگا داتان بی گڑا شر نہ روا بی۔ چچو داتان بی؟ دو دفعہ دو بی، چار بی، ما نزانی باری ہشت بی، چچو بی، بس دو بی بی۔ ہشت داتان پسے زورگا کے؟ ہشت نہ، دو بی بی شتر نا۔ تو آخری ریٹ زانے چی؟ منی آخری ریٹ 28، 28 کلدار زیادہ نہ دی، کلدار کم نہ دی۔ ہاں، وہ آخری ریٹ 28 سرا داشتا ما۔ تو باندے پسا کشے چون کنے؟ باندا کشنے کلیجی کنا و کلیجی نے زورا پچاں، نیمائے روس کنا، نیمائے درنجاں، بلے مور و مادہ کے جنا پہ تباہ گو بی۔ ایرات نہ کنے، ملا گوشا ایراتی بکنے سے۔ ایرات واسا مورک لاتے ما زورتا لوگ پاستا۔ آؤ۔ ایرات واسطے نا۔ اوشی سے حصہ پسے ایرات کنے یا سے لوگ ایک کنے؟ سے حصہ ہمیشہ ٹانگے ما زورا باقی ایرات کنا گڑا۔ چار ٹانگ باں نا، دو دست باں، دو پاد باں۔ اے تو لگو نیمہ ورا، نیمہ ٹانگا تبا۔ ٹانگا سینہ مینہ پلو ملو ٹونکا سادی ٹانگا نی۔ پہ چو کنے آستے آستے ورا کنے؟ ہاں، آستے آستے ماہ یک ٹکر، دو ماہ سرا دو ٹکر، ہمے حسابا۔ تاکہ پورا بی بی۔ تو وتی پسا چو کنے قربانی کنے؟ ما پسا کشی۔ کشی، پسا وا ہرکا کشی؟ ایرات کہیں۔ ایرات وا ہرکا کاں؟ چون کنے پدا؟ بار کہیں، دو حصہ وہ بریں، یا حصہ خیرات کہیں۔ ابھی سے حصہ بر کنگی۔ گڑا ان یا حصہ خیرات کنگی۔ سے حصہ خیرات کنگی۔ سے ان یکے کنگی، یکے۔ تو کجا ملا ترا گوشتا؟ منا ہر ملا گوشتا، مفتی گوشتا۔ ہاں؟ جی ہو۔ تو کوام حصہ زیادہ گوشت ترا، کوام حصہ پسے دوست بی ورے گرے کباب؟ منا پسے سینہ صحیح ہے، ٹانگ مانگ صحیح ہے۔ ہاں۔ تو تی پسا چو کنے؟ وتی پسا بھی کچھ نہیں۔ تو پتہ منا سوال مکن۔ گڑا۔ فقیر محمد کم سیڈا بو ابا واجہ بلے گوکا چاری۔ قیمت زن چی چکتا؟ اشی 2.5 لاکھ، 2 لاکھ 50۔ 2.5 لاکھ؟ جی ہاں۔ 2.5 لاکھ کی من کیا 2.5 لاکھ 40 ہزار گوشا؟ 2.5 لاکھ وجہ 2 لاکھ 50 ہزار گوشاں، 40 نہ گوشاں۔ 2.5 لاکھ، 2 لاکھ 40 ہزار گوشاں۔ 50 گوشاں۔ 50 ہزار گوشاں۔ ہاں۔ اتنا وجہ اے کجا اتکا اے گوک تی؟ اے گوک وجہ آسٹریلین نسل گوک، ہمیں دا پالک بوتا، گوکانی سانڈ بوتا۔ ہمیں دا پالک بوتا، گوکانی سانڈ بوتا۔ اے برے چی چی زان؟ اردو، انگلش، پارسی، مارسی، آسٹریلیا چی آسٹریلیا؟ اے بلوچی زان دگہ، آنگو نزان کہ کسانے نی بوتا، ہم داتکا رستا پادتکا۔ دوشی تو بلوچی کتا گوں؟ جی نہ، بلوچی مکت۔ بلوچی سمجھی۔ ہاں، ہاں۔ بلوچی سمجھی۔ اے وجہ قربانی چے واسطہ ملوک کنا شما ادا گوک با کنا، قربانی چے واسطہ بی؟ ما یار ور نزان قربانی چے واسطہ کنا۔ تو اس کے قربانی با کنا نزانے با کنا، با کنا نزانے، بارے چے واسطہ قربانی کنا بارے۔ قربانی واجہ واجب ہے۔ واجب عمل ہے، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام سنت ہے، ہمیں واسطہ کنا۔ سنت مارا پورے اپڈیٹ تو گوش کنے، سنت چون مارا واجب کنگ بوتا مسلمانانی سرا؟ اے واجہ ہما زمانہ کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام را اللہ گو کہ چکا قربانی بکا۔ وہدے کہ چکی قربانی کنگ واسطہ ایر کنا، گڑا اللہ رب العزت حکم پورا کو، اللہ رب العزت چارک کہ منی حکم پورا کتا۔ تو اللہ رب العزت حکم را پورے کو، تو چکا را واپینتے کہ ما اللہ واسطہ ذبح کہ اللہ من حکم داتا۔ تو اللہ رب العزت آسمان ءَ چہ پدا گورانڈے را دا۔ پدا ہمے وقتا چہ پدا سنت جاری بو کہ قربانی سنت بکنے کہ اللہ رب العزت پدا مسلمان سرا واجب کو۔ آ سجا کجا شتگاں؟ آ ٹوٹل بابو۔ ٹوٹل اے کوام کا مچینے پساں؟ اے جاؤ اے بیلا ہے ہمیں تو ہمیں علاقہ۔ جاؤ اے بیلا ہے پساں۔ اے شریں پساں، شریں نسلی ہے؟ ہاں، ہاں۔ تو کجا رو گئے؟ ہم داؤ۔ یک بند اصلی مارا پیش دار شریں قیمتی۔ پچار چیک کا۔ ارے پیش دار کجام ہے؟ اے کجام نسل ہے؟ اے کجام نسل ہے؟ اے چیک کن شر پچار۔ اے کجام نسل ہے بارے؟ اے نسل کجام ہے؟ اے کولو ہے۔ کولو ہے کہ؟ اے لوگی دیمے شما جنی ہے؟ جنی ہے لوگ نہ۔ لوگی دیمے۔ اے چی چی زبان، چی چی زانا؟ کم کم زبان زانا؟ اللہ بزانو با زبان سرپد نہیں پسان چی۔ ہاں؟ پسان زبان سرپد نہیں۔ پشتو زانے؟ ہاں۔ پس پشتو زان؟ پشتو بھائی پس زان۔ ہاں۔ زر چکے دا پشتو کت۔ ہاں۔ ارے پشتو فرما۔ ہاں؟ چکر رے؟ چکر رے؟ راشا۔ راشے۔ گوران، گوران، گوران۔ گوران، گوران، راشا۔ دل تراشا۔ دل تراشا دگے۔ دل تراشا۔ ہاں۔ سیالا۔ کم گپ فرما۔ اے گپے فرما نے، آنی گونگا نامے گپے نہ کھا۔ من چیزے گپے کنا۔ ادے کہ ہما زوروکان ہما جست کو، زوروکانی ہمے گوشگا کہ ادا پٹرول ءِ سببا ادا ہمے واسطہ پس اے چکرا قربانی پس مہنگا ایں۔ پٹرول و سامان وجہ گورنمنٹ ءَ ادا چیز کہ مہنگا کتگاں، پٹرول چیز ادا ہمے واسطہ اے کہ ادا کہ بیپاری گوشے، ایشاں ہمے واسطہ اے چیز مہنگا کتنگو۔ بلے ما ہمے گوشاں کہ قربانی یک فرض، واجبے کہ آ چیزا را بایدیں ادا بیپاری قربانی را سستا بکناں، یک وت یک ثوابے بکمائیناں و دیمے مردم کہ آ قربانی کن، آئی ءَ بھی یک ثوابے موقع بدیاں۔ ادا ہمے بیپاریانی، ہمے ما بیپاریان ہمے جست کو کہ شمے پس زنا اسکولی ءَ شتگاں وانگاں کہ انگلش و اردو و دگہ زبان زاناں کہ اے رندا شما پس چو مہنگا کتگاں؟ آیانی ہمے گوشگا کہ انگلش پسا ما اسکول ءَ نشتگاں وانگا نداتگاں، بلے ادا چیزے ہما پٹرول ءِ مہنگائی ءِ وجہ اے چکر ہما پس مہنگا کتگاں۔ امجد مراد، گدروشیا پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔